السلام علیکم بھائی سنگتاں، چی حال شما؟ ٹیٹ برابر، ٹھیک ٹھاک ہے، طبیعت تو وش، سیٹ ساٹ برابر۔ ما بلوچی کستیں یعنی اداکاری ہوں، بلوچی کستیں یک اداکاری ہوں۔ او ہمے کستیں یعنی وتی اداکاریا، وتی کستیں ہما گچینی کہ مئے توکا، یعنی ہما اداکاری ہستیں، او مئے توکا کستیں ہما زانتی ہستیں، مئے زانت ہما کموکی، یعنی پشتا مروک دیما بروتیں، او مئے چینل کستیں ہمبل پروڈکشن، او لائک بکنے، سبسکرائب بھی بکنے، او شمے من منتوار ہوں، او شمے براتانی سنگتانی۔